منهن ظاهر ڪرايونس. توهان ٿورو منهن ظاهر ڪريو. سائين توهان ڪٿان جا آهيو توهان سان ڪير وڙهيا آهن؟ اسان لاڙن جا آهيون. جي توهان جو نالو؟ لاڙ وڙهيا آهن عباس لاڙ جي ڳوٺ تي ويٺا آهيون. جي اسان لاڙ وڙهيا آهن بي گناهه ڪلهه انهن جي ڪا ٻڌي نه. توهان جو نالو ڇا آهي؟ منهنجو محمد بخش نالو آهي. پٽ ڪنهن جو؟ مير محمد. جي توهان به ان ڳوٺ جا آهيو؟ جي ڀاء. انهي ساڳي ڳوٺ جا آهيو؟ ها ساڳي ڳوٺ جا آهيون بي گناهه مون سان وڙهيا آهن. مونکي ڪهاڙيون ايندن هيتري ساري مونکي ڪهاڙيون ايندن مان بيهوش آهيان پر هينئر جوش آيو آهي ٻڌو نه ڀاء باقي مان بيهوش آهيان. هن سيڌي سي داخل ڪيو اٿو؟ ها سائين ها ڪئي آ. گاجي کوڙ. ها گاجي کوڙ ڪئي آ. پوليس هن مان ڪجهه گرفتار ڪئي؟ ها پوليس گرفتار ڪئي ڪجهه؟ پوليس هينئر اسان هيڏي آيا آهيون اسپتال خبر نه آهي. ڪونه وئي آ. ڪو وئي آ الائي نه وئي آ ڪو رب ٿو ڄاڻي پوليس ڪونه وئي آ. ٺيڪ آ سر.